آ نالائکیں شرابی، تو پین کت، باندا صبح لوٹ کرائے گا پیسر تئی پھانسی اِنت، تئی آخری خواہش چی اِنت تاکہ ما پورا بکنیں؟ جیڑا صاحب، تو من چمان توکا بچار، پیالہ من شرابی کن، پیالہ من سپید دعا کن تو جیڑا صاحب، یہ لوگ من وتی پت ءَ واتر کشتہ، اے دروگ نہ اِنت۔ من وتی پت ءَ واتر کشتہ۔ من وتی پت ءَ واتر کشتہ۔ اگاں تو وتی پت نہ کشتہ، گڑا قانون دروگ بندیت، اے درائیں گواہ تئی خلاف ءَ دروگ بندنت۔ حقیقت چی اِنت؟ تو من حقیقت ءَ بگوش تاکہ من ترا انصاف بدلائیناں، و من دست ءَ یک گناہے مہ بیت۔ تو من حقیقت ءَ گوش دار کر، گڑا گوش دار من حقیقت ءَ۔ یک دراجیں کہانی ءَ جیلر صاحب، یہ کہانی چہ منی گریبیں پتا چہ شروع بی، اور مئے بازار مستر بے غیرتیں نالائکیں مراد بخش ءَ چہ ہلاس بی جیلر صاحب، چہ مراد بخش ءَ ہلاس بی۔ غلط۔ مراد بخش یہ بازار ءِ یک نامداریں و عزتداریں مردمے، تو آئی نام ءَ گرگا یا بدنام کنگا ئے؟ ہاں جیلر صاحب، شمارا حقی ہبر وش نہ بی نا، منی پت کشگا کہ پولیس والا گون پیرا۔ شما دو مراد بخش غلام ئے، شما دو مراد بخش غلام ئے جیلر صاحب، شما دو مراد بخش غلام ئے۔ غلط۔ ما نہ انسان غلامی قبول کتا، نہ قبول کنانے۔ ما صرف اللہ پاک غلام آں۔ او اگاں تو بے گناہی تی حقیقت چے، تو من تی حقیقت بگوش، منی وعدے من ترا انصاف دلائنا چہ قانون ءَ۔ جیلر صاحب، تو من حقیقت ءَ گوش دار ئے، گڑا گوش دار من حقیقت اش اِنت۔ منا یاد اِنت کسان اتاں، باز سرا منی پت منا نادینگا و شعرا وانگایا، منی زندگانی، منی زندگانی، اللہ بجنت تئی پاسبانی، تئی پاسبانی، تئی پاسبانی۔ اللہ۔ ہمے روچ و زہر بین ورگے مرا ما ادا دب جتا۔ نہ، تو ورگے آرڈر نہ کنے؟ بلے تو ورگے آرڈر نہ۔ اے تکا اللہ وشی رحمت داتا، زمین سیراپ ہیں۔ او، من تو لداں تجا کشے نے شروع کنے۔ او، من پہ ہچی گا من ہر جا کنڈ کے آمان میں تو کش کلام ہوندے۔ ہاں۔ بس نے سجے ڈگاری، پشت ڈگار، یہ ڈگار۔ تو وا بیکاری ہے، شریں زمین نے کشی نے۔ ہاں، من بیکاری ہاں۔ من مورتاں تو کار۔ انگو ہراں کا دے، انگو گوکاں کا دے، انگو ڈگار کے، من بیکاری ہاں۔ من چو مچی ورگاں آرڈ کنگو، من مرچی شہر جان تو۔ من پہ ما ورگ آرڈ کنگ نہ زاناں۔ ترا سوج دیاں پیمازاں تروں۔ پیمازاں؟ او۔ شر ہے۔ یا بری پیمازاں تروساں؟ پیمازاں۔ کسانے کنا مزنے کنا؟ کسانے کنا۔ اچھا، پاکے ماہی ہے، پدا کاش کو؟ کاش کو، پاکے ماہی کو۔ گران ہے، ما غریب ہیں مردم ہیں۔ من پہ کلام آندے کاش کو۔ اللہ رام۔ چه شون بی اللہ رام۔ ہاں، تو اگر رکنا کہ تفتانی پیدا ہوئی، مراد پالا میں کوئی دیرا، بس مراد مرتگا تو گریوگا مراد۔ اللہ رام۔ اگر یہ مراد درست الرحمن، تئی پنگا جنتی بیتا، سکی بیتا، دوزہانی کی برچے حال ہے؟ الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ مراد ابن ما چی بیت تو وفات کو؟ دگہ ڈوکے لگا من پہ زندگی دنگے زور کشے۔ انچو تو پیماز ترمستان گل جان ما کنگو ما جاندے واک کپتے۔ نہیں نا ترک ترک کتا۔ برا کہ است من پیت مرتا۔ بلا میں گنوکا کلاہیا اشتا ما آگا تے کائی زیرگا۔ مگر مراد ہمودش مراد پیت مرتا مراد جند گریوگا بیتا۔ من چو زن چیه؟ کئے مرتا یا اتکت کے راشی مرتا؟ من تے کس نہ مرتا، اے مختار سجے مول پوستا مراد پیت مرتا۔ مختار شہر بلدے، یکی واب کپی گل بزا مرتا۔ کا بلے من کا چن بدم، کا زیرگا اتکتے۔ شریک ہمودے پلے برو تر کار۔ وش گڑا۔ وش، وش۔ وش نکو۔ وش۔ ناکو زندو سلام تے شما زور کوشتا۔ من پہ ما پیمات مرتا چم منی آرت بیتگیں گنوک شتا شی مراد پیت مرتا ما و آئیگا نہیں من بدیت آئیگا من اشتگا۔ روگا گوشی کہ مراد پیت مرتا۔ من پہ ما نزان ورگم بیا تو وتے آر کا۔ تو برو گڑا یا کاد ہے، وتے آر کا۔ کاد تو ورگم وار کا۔ اے، جند میں گرمی سبزیاں۔ مراد تو بیا کلاوا۔ اے دے۔ سائیڈ آ جا۔ جاؤ، اسی گواتا رد دیں۔ گوات منے چور ہو گئے۔ چور ہو گئے؟ آؤ۔ رد دیں گوات سے؟ آؤ۔ آستہ، آستہ، آستہ پاٹ۔ لوکاں گوں زمین واسکوتا بیا واجہ بجی دارچیا۔ ارے برو تو، ترسگی تپنگ ترا گونے برو، برے، بلوچستان لاپ دے گا، برے، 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 کتے رو۔ چیر بوتا۔ ہم ترا پچو نہ ورا۔ تو کرا، پی تو وارتے تپنگ ما چندی ہے۔ تو برو بھاگ کر، تو ہی بجا برو۔ تو گانترے۔ تو بجنے۔ برابر بجنے۔ تپنگ ترا گونے، منا اسی ریڈی۔ یہ پسی، پسی۔ پسی ہے نا، چشمہ ترا، پسی ہے۔ منا بیچارہ نے تو کورے چا چما کن، ارے چاری میں تو چیے؟ شام کا یہ واسکوتا۔ بجنے وڑا، بجنے چارا۔ بھی وقت بجے تو منا گانترے وہاں۔ مات چوبے کوندا سر چوکا دے درست چوپی یا مزہ، مزہ، مزہ۔ بجنے، بجنے۔ سیر ہوتا نواب پہ۔ پسی۔ ما گے پسی میں سوائے گنے نا جنگا کے پسی، پسی سر پر نہ دے۔ تو وہ چوکا شروع واتا رد دے۔ ارے ما چیزاں پر گوات سر رکھوں ہے۔ شریں کم مردم حجا، اشی مالکا منا وہ الٹا یار ترے مرگا کتگ تی۔ ترا کوشتگ تی انگا جوڑے منا مرگا کتگ تی، تو یہ سر تو ترا گون بیتا۔ سر نام مگے منی شنا شرط شاپانی کے بوتان مشتی نزدیک شکار۔ اے نمونہ چونے نہ پیدا؟ ما کسی پیسرا نہیں تھا، یہ تریسرے گون تو کیوں نا؟ سلام علیکم واجہ۔ سلام۔ واجہ جوڑ ہے، دوستا۔ برو، ترا ڈاکٹر اسٹاپ میں ہوا۔ ورنہ دیکھے جوڑے ڈاکٹر۔ جوڑے ڈاکٹر۔ او یہ کوشی حد من تو بات پروسیس شاما جنو۔ پیدائشی حد سے۔ جوڑ لے تو ہر روز چنڈے ہی۔ بوٹا لیوائیں لگو۔ نفر تو مت بوٹا دیوان تو۔ گپ جنے نہیں، وہ جوڑے تو ڈاکٹر۔ واجہ ما شکاری ہیں۔ سر مکر پتا۔ او تو آس کے بولنے نفس نہ وارتا۔ آؤ، آؤ، آس کے مزنی مگے۔ پنگ شار ما جات آ شیر، آ شیر واجہ امیر صاحب شیر مو۔ یہ دنیا چار تنگ لیتا۔ او چی قدر نہ تو تبگینے یہ رے بندے درو، بندے درو۔ تو وہ ہرا چیز ماستی گرگا کپا تو درو تو چا تام کتا۔ من ہمیشہ ککے تو کہ جوار ہوئے۔ یا تو بار مبارک نے۔ دی خوب تو دپا کم کے بدم، وا واچی واجن مہمان نرے، کم کے دپا نہ دارے تو۔ آگ دپا بدارے، لاپا گلڑے بے کلیجگا ہے۔ من چو برو ہمیں سکے ڈالا گرم کنی بیا مہمانان۔ ہاں، شیر مانگے شتگے؟ ہیں؟ کیا ہے؟ ہم تو کاشفا؟ ہاں۔ ہم تو حال صحیح ہے۔ گوادر دریا نے، گوادر دریا تو مزے ماہی کرتا مرتا، آئی ہڑکا بیتا، نام جناور، آ سچے کاشفا دستا۔ تو ہر روپے پیسے کاشفا مارا کارے دے۔ کاشفا ہڑکا ہے، ہاں؟ آؤ۔ کاشفا ما کچھ دے۔ ہاں۔ تو نگنا بوا، من رن چاہان کاروں۔ سیاں کا دروگ بند۔ چون نازا کہ کاش کتن۔ بلے ہر ما و نزان دروگ بند۔ بلے مردمان، شما پہ زان درو مبند دے۔ اگہ ما مرچی ہم سوارے بیتاں، من وعدہ شما ہم شام دے۔ ہر ما وت نغنہ ورا اشکن۔ ہاں، ہاں، سوا بگی۔ کاش کہ وارتا۔ چوپان ہم داتے کہ دو ٹوکران بیتے۔ من ترا کو دروگ بند چون نازا کہ کاش۔ یہ چونے نے پیدا گئے چرکیاں کلاہا۔ سلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جوڑے ڈاڈے، جوڑے ڈاڈے، چوک مردم جوڑا۔ الحمدللہ۔ ہاں میر مرابش، تو میں غریبان نیمگا مرچی۔ او گزی، من تر دیر نہیں تا۔ من گون تو کاری واسطے کسانے۔ او واجہ برے گڑے سواگا نندے گپ جنے، دو روز گھر میں۔ تو گزی مشن باغ پر باز محنت کتا۔ موتی عمر ہمیں باغا پیر کتا۔ تو گزی پشت دے رسے ٹماٹر کتا۔ او واجہ، یہ سال ہمیں ٹماٹر کتا، یہ چیزاں نواس بھی گلے کنے کہ میں پاس دالوات باز ہاں۔ گزی یہ چکر ٹماٹر چن بوار۔ بلا آئندہ پدرندہ گلے مکنے گڑا شر نا۔ یا واجہ زانا حیریں گلے مکنو۔ او حیریں۔ تو یہ ڈگر گزی من ڈگر ہم دپیں۔ یہ ڈگر تئی ہم برا۔ واجہ یہ 20 سالگیں ڈگار یہ۔ چہ تو زبردستی برے ملکاں حکومت ہا۔ ملکا حکومت بیتے ملک حال یہ نہا۔ شتر بہتر اسے بزیر کاغذ لنکوک بجان۔ واجہ کاغذ سر ادن چی لکھتا؟ یہ کاغذ لکھتا کہ تو پشت ڈگر من نام کتا۔ نظر وتارا چوک نیم ڈگارا تئی نام کنو۔ گزی، تو شر نکو کاغذ من دیما دور دا۔ من مرابک، یک بری بخش دوم چکر پتایا۔ زان کایت کہ رام اپیل وٹے، کٹوٹ پوستیں کلاہا۔ بزنے معاف کن وکی ہے تو، پتایا تو۔ گزی، انی مروگاں باز جلدی گوں تو من دوچار باں۔ کمزہ سبین لوٹی، جوگی کوٹا۔ کلاہک داسترا دیر دیر مکنو۔ من اشتا مہمان ہے۔ انت کجے؟ تئی پہ جمعہ نماز اشتا۔ جمعہ نماز اشتا؟ ہاں۔ سر تے پوندر موندر سپا کا؟ ہاں۔ یہ مارو آپ اللہ مشین چالے مشین آپ۔ من دوست، اے منی یادگاریاں، تو ہر چیوا شنگندے منی یاد کئے۔ تو یاد منا کائے، من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں۔ لازم نہ کہ من تئی چمے تہا بہ باں۔ تو یاد منا کائے، من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں۔ انچیں گمے تو دات کہ دیوانگے من۔ انچیں گمے تو دات کہ دیوانگے من۔ انچیں گمے تو دات کہ دیوانگے من، دیوانگے من۔ انچیں گمے بدے کہ پدا تئی وڑا بہ باں، پدا تئی وڑا بہ باں۔ لازم نہ کہ من تئی چمے تہا بہ باں۔ تو یاد منا کائے، من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں۔ حیران کجام گم منا گیشتر قرار دا۔ حیران کجام گم منا گیشتر قرار دا۔ حیران کجام گم منا گیشتر قرار دا۔ گیشتر قرار دا۔ روچے ترا بننداں یا ساہگا بہ باں یا ساہگا بہ۔ لازم نہ کہ من تئی چمے تہا بہ باں۔ تو یاد منا کائے، من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں، من ہر کجا بہ باں۔ انچو مرابا یاتکا پشت زمین اشی بروں منیگیں، یعنی دھمکی داتا۔ اناں من پہ دھمکی زمین رسی، پہ دھمکی زمین راستے سجے معلوم دھمکی داتگا زمین برتگا۔ یہ زمین مئے گے 20 سال کے زمین نے۔ مرا بس کا شرما بستا۔ من چو ترا سوجے دیوں، میرے بے میر، کشے بکوش، ہچ وڑا اے زمین نا ظالمیں مرابش کے دستا مدے۔ اناں من پہ تو ہچ پریشان بی۔ تو برو لوگا، انشاءاللہ مئے 20 سال کے زمین نے، چے چو آسانی مرابش کے نبا۔ تو برو لوگا من پہ۔ اچھا، من روگا۔ برو من پہ، برو پریشان مبی۔ مرابش کے دگے سر باتا کا۔ مرچی من تو صاحب گڑے، مرچی اللہ وتی تی پاش کے دگہ شلوار دگہ صاحب شہر دارا تو رہے۔ اوئے صاحب منا گندی دگہ ساتھ نہ گندی۔ چل بڑے بڑے۔ ہاں بڑے۔ کلام نشو دوئے من دل دات کو دراج کے دل کو چکا۔ کلام تو گھٹی کا پتر حوالدار مباتا شترا دل بوشے اچن من کہ یار کی من کشاں، کیا کشاں، بوشے اچن کشاں اچی۔ بوشے۔ مکوش، حوالدار سودا مکوش۔ اناں صاحب، حوالدار سودا مکوش۔ اناں منا مکوش، من چوک چورو مارتنا۔ منا گوڑیتا کیا، شمے دوئیناں توکا من گوڑیتا کیا؟ حوالدار سودا ترا گوڑیتا۔ صاحب، شراب پیشن پاش کی شلوار بیت کا نام مارتنا، جلدی کر دے۔ دین چیئے، کاران چا شنگا۔ پاشکی دگہ شلوار دگہ گدگہ پتران۔ ای تانی شام شغل دے۔ ماشین والا گھر پر نبیتی کارا کوئی۔ ای شلوار دے نہیں پر۔ صاحب، ما چی بکنا، تنکا آتکا 3000 قدر، سہ نا ما شلوار کنا پشت لوٹی، پشت کنا چمپل لوٹی، چمپل کنا گاتے من چوکاں چپ کشی، ما چی بکنا، تو موا سوچے۔ ای دائم چہ گلے کن کے سرکار سرا۔ من تنکا کم نے شلوار دی پاس دی شلوار دی پشت نبی، پشت کنا شلوار، آو مارا لاکھ رسے، مال تنکا لاکھ کے شلوار پاس دی کے کورے پوشا۔ شلوار چا پشکے چا، پورا چچکا یہ کتا ہوتا۔ تو چی کم رہے وہ ورد سوئی؟ کچھ جا نہ بارے۔ تو اے، موتی 1000 ورو، 2000 یہ کنا، یہ درست ہوا۔ چما پکا نچا تری برات ہے۔ پشکیوں برابر ہے، شلواریوں برابر ہے۔ ترا چا تو درنگ ہے۔ تئی داستا من یانا کہ سرکار نوکری نبی۔ نی تو چوکا نوری کی بجی، برو تین اودا مسجد دربار جمعہ نماز کائیں، برو ہمدا تین شاستریں۔ تین پونا رکھے مارا کوشت یہ کو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آج نوش چون ہے تو؟ جوڑے، ڈاکٹر۔ مرچی میں وڑی لگی بھی تو یاد تھا۔ ہاں۔ شر، شر، شر۔ انشاءاللہ ما کاں تئی میں ہچ پریشان صحیح، صحیح۔ شر، شر۔ بس ما وقتا مدیرہ پایاں۔ شر، وش، وش، وش۔ مہربانی۔ حوالدار قومی، شما برے باریا کشے بیارے دیما۔ ما شما لائنے اودا واجہ مرا شما لوٹتا کاری ہستی۔ شرے نا؟ شرے، شرے۔ برے، برے، برے۔ سلام، سلام علیکم، سوال مارا چیا پوسٹ کا بولا سر۔ بلے شی تی شلوار دگرے، بلے شی تی پاشک دگرے، چہ مارا دل چونڈے داتا، چہ دل چونڈے درا تی بدل نہ بی، نہ رو ہندر جاگے۔ چہ مئے دل تونے گے، چہ مارا کوش تین سرکار توارے۔ چون کرا تو نرون دے؟ ما سمجھا آپ کا 3000 کرے، 3000 مشو کے بارے میں سر رکھنے، مطلب پسی کوکڑی بزرگی باب کا، ناما بدنامی گرم لے بہترین دل چنڈ کے تو کپی نا۔ ٹھیک نہیں مار۔ تو چون کہ میں دپے مشو بدے گا نا۔ ما پلاش نہ دیرنگ، مشو ترا یہ یار، یہ نوکری ہے، 3000 قدر ہے، مشو دپے سر نے والا ما حیران کتا۔ ہاں، شمار حیر ہے، شمار گاڑی دیما جا۔ تو تئی پہ چیا نوکے سر نہ بے؟ چیا واجہ من پہ نوکے زن ما چی کتا؟ واجہ مرابش بکرے، زمین باز ایر گئے۔ شما چیا سودا نہ جنے گو؟ زمین انسان مات ہیں، مات سودا حلال چک نہ کن افسر۔ یہ سودا ترا بیتا ہر حالا واجہ مرابش کرا جنگ لوٹی۔ یہ سودا تا قیامت نہ کن۔ تو منا جاگہ نہ آورے، ما سرکاراں، سرکار یک سنگے، سر کو سنگا میڑے نبی۔ تو مرابش کے چمچا ہے، سنگے نئے۔ تو ریک ء ریک، ترا چشاں تو برے، ما وتی حق سرا یک بلوچی آں، گوں مٹک کر با اکثر، ورنہ برف ڈول تو آپ بے ہلاس بے۔ تو من جاہ نیارے، من مراد بخش، یک بری بخشاں دوم چکر پتایاں۔ ما ہما توپانا ترا تی پتا تی باغا گرد کناں کلاں۔ ما ہما کور رستگیں گزاں کہ سر منی ہچ توپان نہ چنڈیتہ مرابخش۔ ما شمارا کم گوشاں، شما باز بسمجھے۔ مرچیگا چہ بعد شما منی باغ سرا اتکے، ما شمارا ہنچ کناں، ہنچ کناں، پیدا گوں ماہیگا نہ کناں۔ تو نی گوما کپتگے مراد، شر نکو تو۔ تو پریشان مبی مراد بخش۔ ہنچ کناں، میدا گوں ماہیگا نپتا۔ ما ترا ہنچ کناں، ہنچ کناں، میدا گوں ماہیگا نپتا۔ مرابش ما ترا ہنچ کناں، ہنچ کناں۔ یہ مرچی پدا پیداگ ایں، شا پولیس گونا، پہ پولیس تا ترا زمین نرسی، کشے بلے۔ کم بلیں کلاہا۔ گزی، یہ چیز دست ہیں؟ داسے کشت کشار کنے۔ ہاں، داس چارانی برے۔ تو کشت کشار کنے، ہاں؟ او، کامائی چنے، تو زانے داسے؟ داسے، بلے من زاناں نہیں۔ حوالدار؟ بلے واجہ۔ حوالدار چی ادا؟ ترا نی داس کار نکپی وڑا۔ کار چنو کار نکپی؟ ان زمین نہ دے نہ دے۔ مطلب ہما روچی جواب دا زمین نے، مرچی پیشان دام کیا من دے زمین برے۔ زمین نہ دے، ہاں؟ نا، جواب، جواب۔ آفیسر۔ وانگا جی، تو سندا ہے نا؟ سندا ہے نا، تو مراوش وڑے مردمی زمین نی واسطہ تو پریشان کتا، ہاں؟ بیا، حوالدار بیا، بگیری، بگیری تو چون پریشان؟ حوالدار گرگا میں زمین نہ؟ تو زمین دے تو میرے تو بئی ہے نا، چو تو ندی ہے تو بیا من نہ مرے۔ من چو؟ چوک نہیں نیتی میرے من چو؟ ابا! کاندا آپی دیشیو۔ مراد، ما ترا گوں ہما توپان ہم ترا تی پتا تی باغا گرد کناں کہ اللہ مرچی ترا تی پت گرد کو تیر کت۔ حوالدار سومی تو کجا ہے؟ واجہ تو دیما آیا۔ شما ادا بنندش ترا پانی بینا، یہ ہر وقت ہوش آت۔ شی زیرہ بیارے موتا تانے۔ شرے نا۔ شرے برے۔ افسر۔ بلے۔ تو ادا اس طرح پانی کتا میں نہ سمجھتا ہوں، چی کنے؟ مراد بخش، موشتا تو سکے دانا یہ، بل تو نادان یہ۔ ہنی ایشیا وتی پت تئی دیما کشت، تو انگہ سہی نہ ئے۔ واہ، واہ، افسر، واہ۔ تئی کہانی ما اشکت، تئی سرا ظلم بیتا، زوریں ظلم بیتا۔ بلے انشاءاللہ تئی پت قاتلاں، ما شریں راہ یا روان گوں، شما انچیں کندیا آپ دیاں کہ آس کناں۔ بیگل صاحب، تئی مہربانی ہمشہ تو منا ویسے چھڑائیں بیگل صاحب، منا ویسے چھڑائیں، ما بیگناہ بیگل صاحب، منا چھڑائیں بیگل صاحب۔ اے کاراں من نہ کناں برات، اے کاراں۔ تو چون زانے بیگل صاحب، من نام مراد انت، تو سن کئے؟ من تئی ہما کسانی ءِ دوستاں، صدیقاں، صدیق کہ تو منی جان بچان، کہ احسان منی سرا ہست انت، بلے من ترا اے کارا کت نہ کناں، من ترا تاچینت نہ کناں۔ صدیق تو ئے؟ ہاں، منا صدیق مراد۔ من ترا تاچینت نہ کناں، ترا انصاف ضرور دلائیں، انصاف ضرور دلائیں۔ منا تاچین بیگل صاحب، منا جیلا تاچین، بے گناہ بیگل صاحب، منا جیلا تاچین۔ حوالدار، تو مراد نام فائل آدار، کیس چھان بین کناں۔ وتی مراد ہے گا؟ ہاں۔ اچھا۔ اے! اے سنبھال! سنگت، اے منی دومی زندگی ایں، تو منا مرچی دا۔ اے احسانا ما ترا بے بیا لگنا سنگت بے۔ اے احسان نہ دوست، مرچی تو باندا منا۔ سنگت، تئی نام کئے؟ منی نام مراد۔ سنگت، تئی نام کئے؟ صدیق۔ مراد، تئی کماش نام کئے؟ کماش نام غازی۔ کجا نشتگئے؟ مولانا۔ ما بلوچ آباد نشتگاں۔ سنگت، برے مرچی مئے میتگا۔ من دل گوشی گوں تو بیاں گوں میتگا۔ مرچی ما رواں کوئٹہ وانگا۔ صدیق، پدا تو کدی کائے؟ ما باز جلدی کایاں۔ ما رواں پشت کپاں، منی بس 9 بجہ در کئے۔ ہاں، چلو جان، چون ئے؟ مرگ چون ئے؟ تو کجا ئے حیرات؟ ما واب بیتگاں۔ تو سندھ ریلی گونا تیم ریلی۔ واب بیتگاں۔ من ادا گرما کو چپڑ سرا گوات گیتگاں ما بیتگاں۔ آ، منی ٹائم۔ تو لوگا پیدا گئے، یہ منی سائیکل والا کرا پاگتا، پدا منی کرا لوٹ گئے۔ بلی، وات۔ چیے گونے ترا؟ یہ ماٹکو ٹوٹو ہے۔ ما زانا سڑک کی ٹوٹو ہے ترا گونے، برے وٹ چیزیں کنے، مارا برے۔ خدا کو۔ برے اڑا۔ پادا۔ سرا بھی نا۔ پادا تو پیر قائم پاد کھایا نا۔ مت کے سرا۔ اللہ تعالی مالک کا 5 فٹ پہ کو تو نیمی چی بھی انگا برے سرا بھی سر رہے ہیں۔ چاری۔ چارے چیز مگو شو۔ پر پر مکا۔ چلو۔ چاری۔ وہ نہ گندوانی۔ ڈوکی۔ گوشانی گندگا ہما۔ دو گوش ہما سرگا چاری۔ ڈوکی۔ ڈوکی چی نگاہے؟ چی؟ ڈوکی، ڈوکی۔ خرگوش کے رہے ہو؟ دوئیں چمان تو کورے۔ آ چی بچاری تو؟ مدرانی بچاری تو۔ بجلی، بجلی۔ مدران تو بچاری۔ بجلی، بجلی، بجلی۔ بجلی؟ کوکار مکن، رو کوکار مکن۔ ترے میں ایر دیوانی ما۔ نہ، منا مجنی، مائی بجلی شتری۔ چہ بعد ہم ترے میں ایر دے بس کن۔ او بجلی۔ منا وچ نمی۔ برو بسم اللہ، رو، برو۔ چلو کو میں۔ کاٹے دار کو ہلاک کنی۔ ہاں، کاٹے دار کو زخمی ہے، سر توکا لگی۔ پیداگا، پیداگا۔ آغا کے ٹٹو۔ من کپتا۔ جاستری چلو کوئی۔ چلو، صبر کا ما وت کشاں۔ کم کے ہون ٹوٹوا پر کنا۔ چلو جا، کارگو کجے؟ چلو، چلو، چلو۔ کارگو اچھے۔ کارگو کجا؟ شکار کا؟ یا بزیرے درائے تو پانگا رات کرے۔ رات کرے ماتی پہ۔ یہ میر چلو، ہر چی رو، ہر جاگہ رو۔ ہاں، ہاں۔ ما دانا چوکیاں۔ تو ہر جاگہ رسے، ہنچ کنے کندے میں سرا۔ تو ہمراہ ہے یا نہ چی ہے؟ ہر جاگہ یا باجی سرے یا مردمے کر نندے۔ ہاں، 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 تو ڈولے گا پچے۔ کہ تیر نہ لگی، تیر مرگی ہونے، کندگی نہ لوٹی۔ انچہ کندے میں سرا۔ تیر رات وہ بھی۔ کلام ترا بگرات۔ ما کتی میں ٹوٹ ہوا تیر یہ داغے سہنتی آسر داغ کتگا۔ نہ، گپ جنگے نہ جنگے نہیں۔ بلے ما ترا گوشاں، یہ کرگوشکی نہیں، یہ کرگوشکی نہیں، سرپد نہ بے تو۔ تو واہو کورے، تو دگے ہو کور کتگا۔ تو مزانے دا یہ آتک نہ جنے۔ بلے ما ترا یہ چیزے گوشاں، یہ بابا کرگوشکی نہیں، وہ کرگوشکی نہیں، تمہارا ہاٹی میں جانے شام، ہاٹی میں جانے شام۔ یا روچ میں ترا ہاٹی موستی بے، تو کوئی پنا واب کرنے، میرا کجا چیز میں روچ بھی۔ او دین نو سرپد بی، انگا منا ایک شاوا مجاں۔ مار گات کا چلے تو منا شامت جنے۔ ہاں، مار گات کا، اچھا مار گات کا۔ اے، ما ترا ایچو کہ ہم برے کراچی ءَ ڈاکٹر کرا تو ہما آپریشن کے۔ ہر گاڑی لگی، وہ تنہا ہے، تو جانے ترا۔ نو مردمی ہے تچگے۔ کجا ہیں؟ ہاں، ہاں، مچ پوشتا۔ کجا بڑی پیشداری؟ ہاں، ہاں۔ چا کجا؟ من چا ہمیں شی ما سی سی بجنا، شکار کنا۔ من چا ما بجی کو چاچا بس نا، ہاں۔ ہاں، ہاں، ہما یگان تو کوار کتا میں گوشن پردہ دے تو۔ ما گوشتا تو کورے، ما بھی نہیں کر رہے ہوں۔ نوکی بیماری رفتن، تو ایسے فرق کی کتا۔ ہاں، درست کیچیا۔ برے سربندی کنی اڑا۔ تو سربندی کنی چارنی؟ ہاں، برے۔ برے، برے۔ برے اڑا۔ وہ کاک پلا مانے۔ نی ہما مرد نہ بے وری گدا مارا پلا مفت ما چمپل چستا۔ ترا چون ایں دست زمزیلاں سارتی پٹی ایں؟ واجہ صحیح شی ترا چون ایں دست زمزیلاں سارتی پٹی ایں؟ ما ہمے گپ واجہ پیسرا کو تو اجے گونے گون۔ یہ خدای بیر جی۔ بجا ما ہر چیز تو گپ پیرا سوکا گونے گون۔ نہ دیاں کلایا، نہ دیاں کلایا، جواب ہے ترا۔ ہاں واجہ۔ دست کو زمزیلاں ایں۔ سار پٹی ایں، جنگل توکا ترپ ترپ پیچین چون، چون ایں ترا واجہ چی ایں؟ ورزش ایں۔ تو ورزش ایں۔ گڑا تو بے عقل تو نزانے دست زمزیلاں دے۔ ترا کلام بگی تو میں جن کشتگے، چی مصیبت شما دیما کپتے؟ چی مصیبت خاک بکری سر پد نبی، ہاتھ کے ما گونی کو جن کشتگے۔ شکاپانی بوٹی سر توکا آسڈ روے۔ تو شا کاک مکانا۔ یہ موتگا۔ باندا جیلا پیسرا تو مرتگے مردم خلاص مر کشتگے۔ او واجہ، من کاکا من گو بلکہ مرگے چیزے ڈگا تری، من نزانت کاک نے واجہ۔ چے مصیبت من دیما کپتگا؟ واجہ پیش چیے نے کلواشی نے پیسرا تو پیش تیر کنے۔ من برباد بیتاں واجہاں، من برباد بیتاں۔ من برباد بیتاں، بلے منا کسے من درستاں برباد کناں۔ من برباد کناں، درستاں برباد کناں کہ منا برباد کتا۔ من مرابش کے خاندان پڑی برباد گرک کناں کہ منا برباد کتا۔ من نازاکی پتے کشتا، من برپدرے کتا، من تمزیل داں، من کسے من درستاں برباد کناں۔ واجہ، ترا کیا برباد کتا؟ تو کہانی بنے سنائن، کسے آتی سنائن۔ واجہ، ما پوری کہانی جند اشکت۔ تیسرا بلاہیں کوہ پرشتا، واجہ اشی ابزیگی تئی کارا کہتے۔ واجہ، ما پوری کہانی جند و اشکت۔ واجہ، ما بس سکیں بلاہیں مردمی۔ داد سرکار واجہ ورنگوں۔ تو چون شی تکرے گوں؟ تئی جند و یکے تانا واجہ۔ شکاری، ہمت مرداں، مدد خدا۔ اڑے وہدگے بلوچاں، انگریز لٹے و ڈوک سرا تاچتگاں، یہ نک ٹوٹوے منا گونے۔ واجہ بالکل راست گوشی۔ آ باز نہ تو یکے تو چی کت کنے؟ یہ چیے؟ شیپے۔ آ چیے؟ آ ہوں شیپے۔ آ چیے؟ آ ہوں شیپے۔ یہ حال بکن تو واسط کنے؟ آؤ۔ گوست کنے؟ آؤ۔ یہ درو کجا رواں؟ یہ درو رواں من دیگہ جماعت باں۔ یہ من دیگہ جماعت باں تو گوست کنے وڑا؟ اے نا، او جا زور جنا۔ شما کو تفنگ منا دا، آؤ۔ شما کو ہم ہمراہداری بکنے، ما ہوں انچو زور جنا۔ واہ۔ جماعت ہو جماعت۔ پتہ حال صحیح ہے؟ گوادر دریا نے، گوادر دریا تو مزنیں ماہی کپتہ مرتہ، او یہ ہڑکا بیتا نام جناور، او سچے کاشکاں دستا۔ تو ہر روپے پیسے کاشکاں مارا کارے دے۔ کاشکاں ہڑکا ہیں، ہاں؟ او۔ کاشکاں ما کچھ دے۔ ہاں۔ تو نگنا بوا من رن چاہان کاروں۔ سہب و بیگاہ تئی گم ءِ آس منا مان تری۔ سہب و بیگاہ تئی گم ءِ آس منا مان تری۔ کسے ہستیں کہ پہ تو ساعت و دمانے کاری، سہب و بیگاہ۔ من و انسان پہ تو چو مریدا شیدا۔ من و انسان پہ تو چو مریدا شیدا۔ بے ترا دوست منی ارمان دگہ کئے ماری۔ بے ترا دوست منی ارمان دگہ کئے ماری۔ سہب و بیگاہ۔ مرابخش، تو من نازاکے پت کشت، منا چورو کو مرابخش۔ بلے منا ہوں کس نے وتی پتے کہ من تئی چوکا چورو کناں مرابخش۔ من تئی چوکا چورو کناں۔ ہاں جیلر صاحب، تو منی جیلی تاچ ات گل نے ترا دات نا۔ تو نزانے چچو ہدمت گوما ایما گپتا آورتا، ترا معلوم ہے، شمے جیلران کار کاری نندگیں، کرسیان سرا، فائل پٹگیں۔ تو فائل پٹتے بچارتے چی لکھتا، چی نہ لکھتا۔ ڈائریکٹ تو گپتا راہ داتا۔ شوتی پیت کشتا ترا معلوم ہے، چونی کیسے کتا۔ باندا من گرگ باں، اسلام آباد تک منا براں۔ ہمے کیس واسطہ ترا کمو زانگ ببی۔ باید نہ من ترا بگشاں تو جیلر ئے، منی صاحب ئے، بلے اے چیز تئی واسطہ شوبہ نہ دات، نہ دات اے چیز۔ سر سمیر، وتی دپ ءِ آواز ءَ جہل کن، تئی دپ ءَ چہ رشوت ءِ بو آیگ ءَ۔ ما مجرمان چماں واناں زاناں یا جرم کتا نہ کتا۔ من زاناں یہ بے گناہ، ایشی وتی پت نہ کشتا۔ ایشی پت تو مراد بخش ءَ ہور بیتگ ءَ کشتا۔ زر زرتا تو یہ گرائینتا۔ او تئی عمر منی سروس۔ من جیلری آں، چماں پکاں، چماں بچار تو جیلر صدیق دیما اوشتات اے گپا کہ روچ مرچی آیا انگا رشوت آئی واسطہ حرام ہے، رشوت نام تک نہ اتکا آئی واسطہ۔ ما انگا تاچینتا گڑا بے گناہ ما تاچینتا۔ و آئی انصاف من دلائینا۔ یہ گپا یاد کن یا روچی آئی ہتکڑی ان جاگہ من ترا ہتکڑی دستا جلائینا۔ اسلام آباد نا من ترا ہمدا وتی تانے توکا ترا بند کنا۔ اوہو جیلر، تئی سمجھ انگہ کارا نہ انت۔ شے چار شیرکنیں گپ جتگ دیما، تئی بغل گواتاں۔ تو اے گپا جنگا ئے، تو شے ترا من جیل کناں نا، من ترا جیل کناں، ادا ترا من ہتکڑیاں جنائیناں، ادا نادیناں۔ ایشی ءَ من باندا کاراں، باندا۔ من نام سمیر، افسر سمیر۔ من اچیں مردمی آں، من پادا ایر کناں، آ جاگہ مردم لرزگا لگاں۔ تو نزانگا جنگا شہری سرا، تو مرچی چہ کوئٹہ اتکے نا، تو پجا بیار گڑا منا تو، من باندا شے کاراں تئی دیما دور دیاں۔ من چاراں ترا وایا جیل کناں یا تو منا جیل کنے۔ چو میرو لڑا گنداں، بار گتر بوران چراغ جائیں۔ افسر سمیر، جال خبر کن منی گوما، من یک جیلری آں تئی دیما اوشتاتگاں، تو نہ تئی پرشتہ ہوں آیا در گپت نہ کناں۔ سر نہ کپتا بیتا گوں تئی مٹاں، مداں تئی دعوا بیتا گوں چورو جٹاں، من اشپی آئی پت قاتلا کاراں دا جیل توکا دور دیاں، ترا ہر زامی دنگیگیں برو بجاں، برو ہرچ کاری کت کنے بکاں۔ و راست دیما دروگ چم ہر وقت جال بنی گپا منگا یاد کن، برو۔ جیل صاحب، شاما تا گندگا ہے نا، ای دپ توکا جتگا ما۔ بلے ترا ہمے واسطہ نہ جناں تو ذاتی مسترے منا۔ چیا کہ تو جیلرے، ما سپاہیگی آں۔ من ترا ہمے واسطہ جنگا نہ آں۔ ترا اے شامت جست بیت۔ اے شامت جست ترا ضرور بیت۔ تو ذاتی دشمنی پیدا کتا منی گوما، تو اے شامت جتا۔ آرگا ما ہم کارانی، ہنی مکارانی۔ سیدھا ما ہنی ترا گشگا مکارانی۔ برے والداراں، برے رے۔ بازیں رشوتاں تئی چم کور کتگاں افسر سمیر، بلے منا جیلر صدیق گوشاں، تئی چماں من پچ کناں۔ تو آئی ءَ تو نہ تئی پرشتہ ہاں۔ پادا بتراڑے کراں بگی تو ما سورے سورے، ما سورے گوم بے چشمار گوشا ما سورے آئی۔ کراں چا برزا اوشتاتا۔ تو برو سائیکل چہ اس کا بنک کلان، این نوکی مر نوکی نرسی۔ کلان میں بنک کلان۔ او شر رے، ساتی چیلان توکا کپتا۔ صاحبیا ما صاحبیا صاحب تئی وڑا کنا۔ تو شر صاحبی ہے وا۔ چیلا کی سر کپانے صاحبیا میں پادوا یکی۔ دوم پاد آسما زورتے، نیشا پروشے، بس لوگا بچپے۔ اگر نہ تو سرکار من علاج کنے۔ ما صاحبیاں کانڈا تو کر رہا، کجا رہا، نی شہر رہے، نرنڈگے من سرا۔ ہاں، بجا چہ شلوار چا پورا آپ بند کر روگے، مارا پروشت تو خوشات ہے تو۔ وہ ہے دوا مزے، ما وہی آ کیا۔ مارا پروشت تو پورا، یہ چیز کیا، کیا نا بھائی، جانا پیچھے ہمارا آتما جاتا۔ کار پتے تو حوالداریاں منا حوالدار داتا۔ اللہ صاحب، تئی میں گارجین آپ کو۔ بات وہ منی حراب بھی چھو، حراب بات ہے تو۔ ہاں، ہمشی حراب۔ کنے لے چارنی مراد کو پیران دپے دیں۔ برا ما ہمی کہی گے تو لیٹ وار گا چی کنے مراد کو۔ چہ تو کلا چن بیار منی گا گھر کو بات ہے، گھر پائے کہ تو۔ او منا تو منا ایک بار گندے نا، دیکھے حوالدار لگے تھی، یہ حوالدار من کرام سے سر جا آگو۔ کلام بجائیں حوالداراں، سوراں، سوراں۔ بیدار ہے کو جانے سوراں۔ میں دلا پائے دوست کلام گوم کوشاں۔ کلام سوار بچا سوار گوم بی۔ تبے دوئیں رہے نے شو کلام بی۔ سواری و نبی ناجائز ہیں۔ رہے نے۔ ما اتکی ہیں راہی پدا درائے گا ہوں درگیجے۔ اللہ رحم کن تو سوار بی ما درکی نانی۔ او، ادا کا اتکی ہیں دار ہوں کئے۔ کلام برائے کی کلاہ جہندم با کلاہ۔ بھائی تی گو دروگ ہے تو نہ کہ مار گدام با سوار بی جہندم بی۔ گدام پیسہ۔ نروتے صاحب واسر را، یہ را صاحب را، نا بری، بری۔ برے مارگے نے، برے پیادگا۔ پیادگا برے پای، برے یہ رائے ڈام، برے من کاشانی رے۔ برے، برے۔ واسر ترگا، ترگے وا۔ کلام پروشش ما جن میں پروشتا، ہنگم سر سوار بے بگستی۔ تو وا دور کتا ماترا بے بگستی، دوئے بے بگستی۔ برو، آواز بہت بگرے ادا۔ کلام آن دے تو کاشی دی، کلام آن دیش نرو۔ تو نہیں۔ بیا سر کلام بگی کرگی میں چیلگا کور کن۔ کور بات ہے شما کجا روئے نہیں؟ چارنے فیلم ملن چارے۔ صاحب، میں ادا نچارتا صاحب۔ چار نے اسے ہرچ کی بینے چارا گو لوٹی مارا اور لوٹی زمزیل دستاں کی بگین دیتے روزوائے بے ما گتان ہے۔ بلے گارے۔ کجا گارے؟ کجا گارے؟ کجا گشت گارے تے بہت سودے بدیے کو۔ ما افسر، نی اتکا دام چپگا ہے نا؟ ما واقعی روچ روچ تو بیائے منی دیما بکتے۔ تو بگینے ما ترا چارگایا۔ پری چیل پرا چیلا۔ ترا تپنگ دستا ہے تو سینا مرچی میک کتا پمان۔ تو یہ کا تپنگا من ترا گوشنگو۔ تو منی حوالدارن تپنگ پا گپتگا چو گورگائے۔ ترا تپنگ کر ترسی؟ چلو، ہاں۔ تو یہ دوئے نزدیک رو دینو شکاری کرے باندے مشی راہ شکاری لوان کو۔ سر بے۔ بگر چلو۔ بنا دفتر زندگی لوٹے۔ ہاں، چلو پل تو آرتا؟ آئی نمونے آرتا، بند کلام دیے۔ ادا بیا، ادا بوش، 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 تو اڑے اینگو پیتا۔ بوش دیدا۔ ادا بوش تے تو۔ اے بولے پوش۔ اصل ہے، اصل ہے، وائر بجی۔ سر پر مکا۔ تو وائر بغیر نا۔ وائر بغیر تو کڑا بغیر، کڑا، کڑا روانی۔ بس غلط رے۔ ہاں، پکا جی۔ بوش، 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 نوکرے۔ جا بیا۔ اندے؟ یہ مدین نبی ہوا۔ جا بیا۔ یہ بھی کون دا تو سینٹے لوٹی کے؟ دار، چلو سدا۔ تفنگا دار میں۔ بس منگل کیا بدا۔ تفنگا دار میں۔ بھائی، منا بچے میں چوک چورو با بزگا۔ ما چطور تر بچہ نا، منا بچہ چوک چورو با۔ منا واپس کی خلان چوک چورو کنا، منا گوچی متر یلو کنا نا۔ تو یلی دے نا۔ ما یلو دا تو منا یلو نہ دے تو کور نہ دیا۔ منا یلو دے۔ افسر، اگر زندگی لوٹے، چدے لوٹے، بگش کو مرابش کجے؟ تو چیشے منا بستا متر گوشانگو مرابش کجے؟ نہ گوشانگو۔ ہاں، انسپکٹر۔ آپ لوگ زر ورا زات مرابش ترک مونا۔ نظر مرابش کجے؟ ہاں، انسپکٹر، انچو نظر مرابش کجے؟ بگوشی تو ہمدم کالک نہیں تر بگوشی۔ منی دست کے پاپی تے میں مبستے، زمین تک متر زمین نہ را داتگا۔ گوشے کو مرابش کجے؟ مرابش شمے والا باغ تر آئیں نی۔ ہمودا بچار اکرم ملی۔ واجہ مردمے پیداک کو۔ کجے؟ ہاں، پیداک کے دبوکائی جتگی وا۔ من چلو چہ تفنگے ہو گو۔ خیر، بلے کے۔ بلے کے۔ ہاں، تو وش جنسی ہے۔ بغیر منی جوستا پرنس بلا پیما۔ تو نزانے منا۔ من مراد بخش۔ یک بری بخش دوم چکر پتایا۔ چی سمجھت؟ نی تی پتائے تو ہے سڑتا مراد بخش۔ وتی موت تیاری بکن۔ آج ما تیاری بکنا۔ بگرتے۔ جبرو وطن پتہ تسامی۔ تو چونی نہیں آئے؟ تو کئے؟ مراد ہوا؟ مراد بخش، شما منا چانس ندا، بلے من ترا چانس دیاں۔ بتچ! واجہ، واجہ، تو گنوک من دو بکت تم جندا پشت من بات چارے۔ ماما گنوک ہمراہ۔ ہاں، کتگے، وتی زمین سر کے تچگ واسطہ۔ بکش کلام دے کے داشتا تو۔ مراد، مراد مکش۔ دینو، شما باز مہربانی، شما منی مدد کو دینو، شما باز مہربانی دینو، شما منی مدد کو۔ من وتی مقصد کامیاب بیتا۔ شما باز مہربانی، شما منی مدد کو۔ شما باز مہربانی، شما منی مدد کو دینو جان۔ چلو جان۔ ہاں۔ نے گونڈا من واش جتا۔ حق ما جتا۔ تو چیا؟ تو چیا؟ ہاں، من جتا تو چیا؟ تو کورے نہ جتا تو چیا جتا؟ تو جتا؟ ہاں جتا، من جتا۔ ہاں جتا۔ ما مکا من جتا۔ من جتا۔ من جتا۔ من جتا۔ اللہ! اللہ! مان گالا مرتا، اتبر گا وش نبی۔ منا کشتی یا کوار کے میں جنے، جنے۔